اے جیڑا نشان ہے نا نیچے آلا، اے ہے کہ جیڑی کنکریٹ نی جیڑی لیئر پیسی اس نے پر، ٹھیک ہے، لیولنگ لیئر۔ اور اے آلا جیڑا نشان ہوسی نا، اس نے تک بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ جس طرح کہ تساں پتہ کہ پلا نا کم نا کوئی بھی شعبہ نا جڑا، او تساں تو میں ہڈن نہیں رکھیا، ہر کم نی ڈیٹیل جڑی ہے نا، او تساں نال میں شیئر کرنا رہیا۔ اور اج نے ولاگ وچ جناب تساں دساں کہ جڑی لیولنگ لیئر ہے نا، او کس جگہ پر بننا سٹارٹ ہوئی سی اور اس ویلے کس جگہ پر پہنچی ہے اور نویں جناب کیڑی جگہ ہن کنکریٹ جڑی ہے او پاسن اور جوائنٹس بنن لگے ہوئے نے اور کس جگہ پر جناب سروے ہوئی رہیا ہے۔ کمپلیٹ انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں اس روڈ نے حوالے نال۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تکن لگے تساں مین گیٹ، اور کل تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی۔ اس تو اگے جڑا نا، ایتھے پہلا جڑا جوائنٹ ہے نا، او اس جگہ پر ہے، ٹھیک ہے۔ اے پورا جڑا نا اس کی چھوڑیا نے، اور اس تو بعد جناب جڑا سیکنڈ سی نا، اے تکو ہن اس نے اندر بھی سریا لانا سٹارٹ کر چھوڑیا ہوا ہے۔ اور اس سائیڈ نی لاسٹ جڑی لیولنگ لیئر نی کنکریٹ ہے نا، او اس جگہ پر پیسی۔ اور اج اس نا سریا جڑا نا، اسی کنٹینیو کیتے ہیں نے۔ نشان وغیرہ بھی تساں تکن لگے ہو، سارے لگے ہن۔ اور اس جگہ تک کنکریٹ جڑی ہے، او فائنل ہوئی گئی ہے۔ یعنی کہ کنٹینراں تو لئی کے نا، اس جگہ تک کنکریٹ جڑی ہے نا، اے پوری لائن جڑی ہے نا، مکمل ہوئی گئی ہے۔ اور اے لاسٹ بیم ہے، جڑا کل تساں کی میں دسیا بھی سی، جڑی آخری اس نی اپڈیٹ سی نا، اس نے میں تساں دسیا سی کہ لاسٹ جڑا بیم ہے نا، او چھوٹا بیم ہے، ٹھیک ہے۔ اے بیم جڑے اگلے نا، اے بڑے ن، لیکن اے بیم جڑا نا، اے اس نا تھوڑا وایا گھٹ ہے۔ اور اے آخری جناب اس سائیڈ نی ادھر کنکریٹ ہوسی، اگر ادھروں انٹر ہونے ہو تے اے پہلا بیم ادھر بننا ہے، کیونکہ اس نا جڑا جوائنٹ ہے نا، او دروازے تو باہر ہے، او بعد وچ کرسن، لیکن اس نی کنکریٹ فائنل کری کے مڑی کے پھر دوسری سائیڈ نے جیڑی کنٹینراں توں، ادھروں فیر اس سائیڈ اپر اچھسن۔ باقی ہے کہ ہن مزید جیڑی ڈیٹیل ہے نا، او اگے جلنے آں، تساں کی اس نی وی ساری ڈیٹیل دسنے آں، اور اس سائیڈ اپر جلساں، ادھروں تساں کی دسنے آں کہ اس سائیڈ اپروں ادھر جیڑے جوائنٹس کل تساں دسے سی نا، جیڑی ڈرلنگ ہوئی رہی سی، اس نی کیا اپڈیٹ ہے، اور ادھروں جیڑا نا اس سائیڈ اپر اچھنا جیڑا نا او سٹارٹ ہوئے کونی، اے ساری ڈیٹیل ہن اگے جلی کے دساں۔ میں کہ تساں کی سٹارٹنگ وچ تو سارا ویو دسن لگے آں کہ اے جیڑا آخری بیم ہے نا جناب، اس نے اپر سریے نا پروسیس جاری ہے، اور جیسے ہی اے مکمل ہوسی، اس تو بعد فیر اس نے اپر تساں کی پتہ نا ہوا وغیرہ مارنے، کمپریسر اچھسی، فیر اس تو بعد اس نے اپر کیمیکل لاسن، اور کیمیکل لائی کے فیر کنکریٹ پئی جاسی اس نے اچ۔ ایسا ویو تکن لگے، ہن بالکل اگے اینڈ پر آئی گیا واں۔ اے سامنے نظر آئی نے کنٹینر۔ ہن اس سائیڈ اپروں جیڑا نا بیم نا لیول جیڑا کرنا، او سٹارٹ ہوئی گیا، ٹھیک ہے۔ اے مڈل وچ نشان لانے پے، اے تکنے پے او، اے نشان لایا نے، اس تو بعد اے نشان لایا نے، اے نشان لایا۔ اس جگہ نے اپر پتہ تساں کی او لیول کرنے کہ کتنی اس نی ہائٹ رکھنی ہے۔ اور سائیڈاں پر اس جگہ تکن لگے او، اجے بالکل اے صاف ہے، اے تکنے پے او۔ اس نے پر کوئی نشان نہیں۔ جیڑا پہلا جیڑا نا کنکریٹ نی جیڑی لیئر ہے نا، اس نا اک لائن ہونی ہے نا، نشان ہونا، اور اس تو اوپر جیڑی لک نی لیئر ہونی ہے نا، اس نا وی نشان ہونا ہے۔ اور اس سائیڈ پر دیکھو ہن، اے لیول کری کے تے اس نی بیلنسنگ کرن لگے ہوئے۔ اے تکو جناب، جیڑا میں تساں کی دسیا سی نا، دو نشان لگنے۔ ہن اس کی بعد وچ ڈوری نال کلیئر کرسن۔ اے جیڑا نشان ہے نا نیچے آلا، اے ہے جناب، اے کہ جیڑی کنکریٹ نی جیڑی لیئر پیسی اس نے پر، ٹھیک ہے، لیولنگ لیئر۔ اور اے آلا جیڑا نشان ہوسی نا، اس نے تک، جیڑی اس نے پر اسفالٹ پیسی، اے اس نی لائن ہے، ٹھیک ہے۔ اسے طرح ہن اگے کنٹینیو نشان جیڑے نا، او لگن لگے ہوئے۔ اے تک۔ ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی پروجیکٹ نے ریلیٹڈ جیڑا وی کم ہوئی رہیا نا، او تساں کی ڈیٹیل نال دساں۔ ڈے 1 تو تساں تکنے پے او، اور تساں نی پسندیدگی نی وی اے وجہ ہے کہ تساں کی ہر چیز نی جیڑی ہے نا، او انفارمیشن ملنی ہے۔ اور چاہے کوئی وی شعبہ ہووے، فٹ پاتھ سلیباں جتھا بننیاں سن، کالم جتھا بننے سن، کتنی کوانٹٹی بننے، کس طرح انہاں نا پروسیس ہونا سی، ہر چیز تساں کی دسی ہے۔ اسے طرح ڈے 1 تو لے کے، بیس تو لے کے نا، اور اس لے ٹاپ تک الحمدللہ ہن گینڈریاں جیڑیاں نا، او وی کھلی گئیاں ن۔ اور اس سائیڈ اپروں جیڑا نا لیولنگ لیئر جیڑی ہے نا، اے بالکل گیٹ تک جیڑی ہے، او مکمل ہوئی گئی ہے۔ اور ہن جیڑی اس نی دوسری سائیڈ ہے نا، کیونکہ ٹریفک ہن اس سائیڈ اپر ہوئی گئی ہے، اور اس نی دوسری سائیڈ جیڑی ہے، اس کی ہن اس نے پر سامنے نشان وی اس نے پر لانا شروع کری کندے ن، اس نے مڈل وچ وی نشان لانا شروع کری کندے ن۔ اور ہن اس سائیڈ اپروں جیڑا نا دوسری سائیڈ جیڑی ہے، اس نے پر لیولنگ لیئر بنسی۔ اچھا، ہن تساں کی اس نے پر تے نشان لائے نے نا، اس نے پر جیڑا نا ہن تکن لگے مڈل وچ جیڑا نا، اس نے پر اے بوتیاں جیڑیاں نا، جتنا اس نا لیول چکنا میں، او وی تقریباً فائنل کرن لگے ہوئے نے۔ اور اس ویلے اے سائیڈاں پر، تساں کی پتہ نا کہ بالکل رف جا اے ہویا سی، اتھوں ہائٹ بہت زیادہ ہوئی ہوئی ہے، اے ہن پٹن لگے ہوئے نے۔ تکو اس نی صفائی کرن لگے ہوئے نے، پردی نی۔ اے سائیڈاں اس نیاں اے صاف کرسن۔ اس سائیڈ اپر وی ڈرل آلا بندہ لایا، اے تکن لگے او جیڑی ایکسٹرا جیڑا ادھروں نالوں کچرا وغیرہ نا، جیڑا بیلنس نہیں ہے، اس کی سارے کی لان لگے ہوئے ن۔ اور اس نی جیڑی ہے نا، انہاں برش ماری کے صفائی وغیرہ وی کیتی ہوئی ہے۔ بعد جیڑا نا اس نے پر آنسن ادھروں کمپریسر، تے اس نے نال ہوا وی مارسن۔ باقی اس نے پر تکو نا ہائٹ۔ اس سائیڈ پر نشان لائی چھوڑے نے، ٹھیک ہے۔ ہن اس نے پر تکو ہن سنگل نشان لگا ہوا ہے۔ اجے جیڑا نا ایسے گا پر اے جیڑا نا کنکریٹ نہ لایا ہوا ہے، اس نے تھلیوں اے جیڑا رف ہے نا، اے اجے لہسی، ٹھیک ہے۔ اس وجہ تو اے کچرا جیڑا نا سارا صاف کرنے پے۔ ہن اے اوپر والا جیڑا نشان ہے نا، اے تاں تساں کی پتہ اسفالٹ نا ہے، ٹھیک ہے، لیکن کنکریٹ نا ایتھے تک لیول کرنی ہے نا۔ اس تو لے کے نا ایتھے تک اے اسفالٹ پیسی اس نے چ، اور اس تو تھلے جیڑی جگہ خالی ہوسی نا، اس نے وچ کنکریٹ پیسی۔ ہالے ڈوریاں رکھی کے نا اس نے اوپر نشان لاسن، جس طرح ڈوریاں نے پراپر نشان لگنے ہونے نے۔ اس بیم اپر تکو ہن اتھا ہائٹ زیادہ لگنی پئی ہے۔ تکو ہاں۔ پہلا بیم دسیا ہوا تساں کی، ٹھیک ہے، اس نے اوپر جیڑا وا او نشان لانے سے پے، دوسرا جیڑا وا اس نے اوپر نشان لائی چھوڑے نے، اس نیاں سائیڈاں صاف کرن لگے۔ اور اس نے وچ اس ویلے جناب، جیڑے تساں اے نشان لبھن لگے نا، جیڑا اس نے بس ہائٹ کتنی رکھنی ہے، اے ہن بنان لگے۔ ہن تکو اے ڈوری بدھی ہوئی ہے، ڈوری کی لیول کیتے آ، اور اسے ڈوری نے برابر جیڑا نا، اے تکو بنانے پے۔ جس طرح کہ میں تساں دسنا ہونا نا کہ مختلف جگہاں پروں مختلف اس نا لیول آئی رہیا ہے۔ اگر اس سائیڈ پروں تکاں نا، تے جیڑا اے پہلا نشان ہے نا، اے جیڑا میں تساں کلوز وی دسیا ہوا، اے بہت زیادہ ہائٹ ہے۔ اس نے تھوڑی ہائٹ ڈاؤن ہے اور اس نے وچ اس تو ڈاؤن ہے، اور اے تکو ہن بالکل مائنر جا بنتا ہوا ہے، اور اے وی تکو۔ اے تکیا تساں کس طرح لیولنگ نے نشان ہن جیڑے او بنان لگے ہوئے نے۔ نیکسٹ ہن اے تکو اس جگہ پر بنتے آوے، ٹھیک ہے، اسے طرح اس جگہ پر بالکل مائنر جا آوے۔ اے تکنے جو سب تو مائنر اگر کوئی ہے نا تو او اے لا۔ اگے اگے جیڑی ہے نا ادھروں صفائی وی ہوئی رہی ہے، تساں پتہ نا اوپر کافی زیادہ کچرا اس نے سائیڈاں اپر جیڑا پیا ہویا ہے۔ اے تکنے پے او، ادھروں اے برش ماری رہے، کیونکہ جس جگہ پر اے نشان بنانے پے، اس تو بعد پھر اس نے پر تساں پتہ نا ہوا جیڑی ہے نا مارنے، جس لے اس کی بالکل فائنل کرنے۔ اس سائیڈ پر کٹنگ جیڑی ہے نا، او مکمل وی ہوئی گئی ہے، اور اس تو بعد اس نے پر شٹرنگ وی ہوئی گئی ہے۔ تکنے پے او، اس نے بیس ہی شٹرنگ لائی چھوڑی ہے نے۔ ہن اس نے پر سریے نے بیم بنسن دواں سائیڈاں پر، جس طرح کہ تساں پتہ نا، جس طرح ادھر بننے، اے سریے جیڑے نا، انہاں کی ڈاؤن کرسن، انہاں کی اس نے نال کنیکٹ کرسن، ادھروں اس کی اس سائیڈ، اس کی اس سائیڈ، اے دوئے جوڑی کے پورا سریے نا اس نا سٹرکچر بنی جاسی، اور پھر اس نے اوپر کنکریٹ شروع ہوئی جاسی۔ اے ساری میں ڈیٹیل جناب تساں کی دئی رہیا واں رٹھوا ہریام برج نی ٹاپ اپروں، اور میرپور سائیڈ نے تساں ویو تکن لگے ہوئے ہو۔ اور جس طرح کہ تساں پتہ نا کہ ایک سائیڈ تساں دسیا کہ مکمل ہوئی گئی ہے، اور ساری ٹریفک جیڑی ہے نا ہن اس سائیڈ اپر ہوئی گئی ہے۔ اور جس طرح کہ تساں کی میں نشان دسے سن نا، شاید تساں لاسٹ نہ تکیا ہوا یا کچھ نیو ویورز ہونے ن، اے تکو اے آلیاں لائناں میں جیڑیاں تساں کی آخنا ساں۔ ہن اس نے تکنے ہوئے جیڑی بنی لین ہے نا، او اس نے وچ ضم ہوئی گئی ہے، ٹھیک ہے، اس نے لیول پر لیئر پئی گئی ہے، لیکن اس تو اپرلی جیڑی اے لائن ہے نا، اے جیڑے میں تساں کی سروے آلے نشان دسے ن، او اس نے لان لگے ہوئے ن، اے اسفالٹ نے، یعنی کہ اس نے اتنی لک اس نے اوپر پیسی، ٹھیک ہے۔ دوسری سائیڈ جیڑی ہے، اس نا لیول کرنا سٹارٹ کری چھوڑیا ہوا ہے۔ کس طرح جناب اس نا کم اس لے کنٹینیو ہے، اے ساری ڈیٹیل جیڑی ہے او تساں تکی ہے۔ اور اس تو بعد جناب جیڑا سٹارٹنگ وچ جس طرح تساں دسیا نا، اک بیم رہی گیا، اس نے وچ وی اج کنکریٹ جیڑی ہے نا، او فائنل کرسن۔ تو اگر ہوئی سکنا کہ ماڑے ہونے کنکریٹ ہوئی دساں گی، اس نا کنکریٹ پروسیس وی دساں۔ ٹاپ آلی سائیڈ اپر جناب کمے نی اپڈیٹ ہووے تے نال منگلا ڈیم نی اپڈیٹ نہ ہووے، اے تے نہیں نہ ہوئی سکنا۔ کیا خیال ہے؟ اور جس طرح کہ تساں نے نالج وچ ہے کہ پانی بارشاں نی وجہ تو جیہڑا نا تھوڑا اپ ہویا ہوا ہے۔ کافی جگہ جیہڑیاں نا او بھرن گئیاں۔ تقریباً کوئی ہفتہ پہلے میں تساں کی اے جگہ دسی سی آئی جیہڑی سامنے آلی، کہ اس جگہ پر پانی سی تے ادھروں پانی بالکل اینڈ پر چلا گیا سی، لیکن تکو ہن دوبارہ تو پانی جیہڑا فریش پانی ہے او اس جگہ پر آئی گیا ہوا ہے۔ گزشتہ بارشاں نی وجہ تو منگلا ڈیم وچ دوبارہ پانی آئی گیا۔ ہن تکنے آں کہ اس پانی کی خارج کرنے ن، جیہڑا سپل وے آلی سائیڈ اپروں، یا اس پانی کی اتھی سٹے کراسن یا مزید پانی جیہڑا اس نے اندر اپ کرسن۔ اے ہن اچھنے آلے دیہاڑیاں چ پتہ چلسی۔ اس دفعہ پانی لتھا وی بڑا لیٹ سی اور چڑھنا جیہڑا نا او جلدی سٹارٹ ہوئی گیا۔ ویسے تے پنجویں مہینے چ پانی چڑھنا ہونا وے، لیکن اجے اپریل ہے اور پانی اپ ہوئی گیا وے۔ اے جناب تساں منگلا ڈیم نا خوبصورت جا ویو تکیا ہوا ہے اور گرینری وی تے جناب تساں کی پتہ ہی ہے نا کتنی پیاری لگی رہی ہے۔ اچھا، ہن تساں کی پارلی سائیڈ ہے نا جیہڑی، اس نا وی ویو کرانے آں جدھر پرانا میرپور ہے جناب ساڑا۔ کمے نے سٹینڈرڈ نا تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اے ہن جیہڑی رف کنکریٹ ہوئی وی ہے نا، اے اس نے اجے تھلے آئی جاسی، اس نے اپر نویں لیولنگ لیئر بنسی۔ لیکن تکو جتنی وی رف اس نے اپر پئی وی ہے نا، او ساری تھلیوں پٹن لگے ہوئے۔ تکو جیہڑی ویسے اس نے اپر پئی وی ہے، کیونکہ اس نی صفائی کری کے اس نیاں پاروں پردی نے نالوں وی اور اس لیول نے اپروں وی جتنا وی ایکسٹرا جیہڑا اس نے اپر مٹیریل پیا ہے نا، اس سارے کی صاف کرن لگے اور فر اس نے اپر جیہڑا نا لیولنگ لیئر بنسی۔ ہن تساں کی دوسری سائیڈ اپروں منگلا ڈیم نا ویو کرائیے۔ سامنے پرانا میرپور تے ویسے میں جانے آں، تیار ہی ہونا رہیا کہ مکی اے سی کہ پانی جیہڑا نا اتھوں ڈھلسی تے فر باولی جیہڑی ہے نا او وی سامنے ہوسی اور جیہڑا دوسرا مندر ہے نا چھوٹا، او وی باہر ہوسی، اس نے نال جیہڑیاں باقیات ہن، تے فر تساں کی ادھروں ویو کراساں، لیکن پانی دوبارہ تو چڑھنا سٹارٹ ہوئی گیا ہوئے۔ اس جگہ اپروں پانی پہلے بالکل نظر نہیں سی اچھنا، اتنا ڈاؤن ہوئی گیا سی۔ اور اس جگہ اپروں تکو اتھوں پانی کافی زیادہ ہن اپ ہوئی گیا ہوئے، اے تکو۔ سامنے تساں کی میراں میر سرکار نا مقبرہ نظر آئی رہیا ہوئے اور دربار۔ گزشتہ دناں اچ تساں تکیا سی اتھا عرس وی ہویا ہوئے۔ اور ادھر تکو جناب جانور۔ بن نے نال نے جیہڑے علاقے نے، ادھر کافی لوگاں منجھاں شنجھاں رکھیاں نے۔ او پار وی تکو اک ریوڑ چرنا پیا۔ دھپ اج وی کافی تیز ہے اور جیہڑی بارش نے جیہڑے اثرات سن نا، او تھوڑے ہوا نے اندر محسوس ہوئی رہے ن۔ باقی اگر آخو نا جناب، تے دھپ ٹھیک ٹھاک تیز ہے اس لے۔ اس بیم نی شٹرنگ تو بعد اس نے اپر سریا جیہڑا نا لائی چھوڑیا، جس طرح تساں اگے دسیا نا، جس نی شٹرنگ ہوئی وی سی، سیم ایہا جا سریا جیہڑا نا نے پورا بیم ٹائپ بنائی کے۔ تے دیکھو جیہڑے اتھا کھلتے سن نا سریے اپر کھلائے ہوئے سن، او وی اس نے وچ کنورٹ ہوئی گئے، ٹھیک ہے، او تکنے پیو۔ اس نے وی لٹائی چھوڑی تاکہ آپس وچ اک جان ہوئی جاوے۔ اس وجہ تو اے پورا جناب اتھے تک ہن اس نی اے مکمل کری کے فر اس نی پیکنگ جیہڑی اندر آلی ہے نا، اے ہول وغیرہ بند کرسن، بند کری کے مڑی کے اس نے اپر کنکریٹ ہوئی جاسی۔ اور جوائنٹس جیہڑے نا، او تساں کی پتہ نا پہلے جوڑنے ن، باقی جیہڑی لیئر ہے نا، او بعد وچ فر بنسی اپر۔ فائنلی نا جس جگہ پر سروے ہوئی رہیا سی اور نشان وغیرہ لائی رہے سن، اس نے اندر جیہڑا نا او لیول کری رہے سن، اس جگہ پر کنکریٹ جناب فائنل ہوئی گئی ہے۔ تکو۔ آؤ بھائی صاحب، اس کو کھاؤ جناب۔ اے دیکھو جناب، یہ اس جگہ ہے جس طرح کہ تساں پتہ نا، یہ پوری سائیڈ اگے کنٹینراں تک نا، تساں دسیا سی نا، اے پوری فائنل ہوئی ہوئی ہے، ٹھیک ہے۔ اور ہن اس سائیڈ اپروں جو ہے نا، واپس جائی رہے نے، مین جیڑا انٹری پوائنٹ ہے نا میرپور والی سائیڈ، اس سائیڈ اپر، ٹھیک ہے۔ اتھا اینڈ کیتا نے اور ہن اس سائیڈ اپروں دوبارہ واپس جاسن۔ اور اے اوہی جگہ ہے جتھا صبح اساں کی دسیا سی نا، لیول وغیرہ کیتا سی، نشان وغیرہ لائی چھوڑے سن، اور اس سائیڈ اپروں لیولنگ لیئر بننا سٹارٹ ہوئی گئی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی گیٹا تو لئی کے اتھا تک ساری صورتحال دسی ہے، اور لیولنگ لیئر جیڑی ہے نا، او دوسری سائیڈ اپر بھی پانا سٹارٹ کر چھوڑی ہے، اور جیڑے ایکسپینشن جوائنٹس ہیں نا، انہاں نے اندر بھی سریا لگی رہیا ہوا ہے۔ تے اے سی اج نی سپیشل اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔